منهنجي داستان ٻڌڻ وارو. آئون ڏکن جو ماريل، مون کي سورن سان ستايو. آهي ڪو، آهي ڪو سخي منهنجي داستان ٻڌڻ وارو. او ملنگ ڇا چيو اٿئي؟ رڳو به دانهون وري آهي ڪو منهنجي داستان ٻڌڻ وارو ڪهڙو ويل اچي ٿيو اٿئي مون کي ٻڌاء ڀلا. يار آئون زندگي مان تنگ ٿي اچي خودڪشي ڪرڻ ٿو چاهيان پر مون کي ڪير خودڪشي نه ٿو ڪرڻ ڏي. آئون خودڪشي ڪرڻ ٿو چاهيان. ڇو ٿو خودڪشي ڪرڻ چاهين وري داستان مون کي ٻڌاء ته سهي ڀلا. ادا هڪڙو هٿ منهنجو آهي ڪونه. هتان ويس ڊرائيوري ڪيم. ڊرائيوري هاڻ اسٽرنگ کي ڪيئن سنڀاليان، گئر ڪيئن مٽايان. پوء هڪڙي ڏينهن وڃي کڏ ۾ گاڏي هنيم. پوء اتان مون کي بس جو مالڪ جوتا هڻي مون کي اتان ڪڍي ڇڏيائين. پوء ادا آئون خودڪشي نه ڪريان ته ٻيو آئون ڇا ڪيان. ادا ته بابا ته ويل آهي. ڀلا جا ڪا ٻي ڪو اهڙو ڪو ٻيو حادثو جهڙو ڇتو ٿو ٿو روئين. ادا ٻيو حادثو اهو آهي جو هوٽل تي وڃي بيٺس. هاڻي هٿ منهنجو هڪڙو، پوء توهان کي ڪيئن ڌويان؟ پوء ڌوئڻ جي بدلي انهن کي چٽ ايندو هيو ته اتان به مالڪ مون کي ڏسي اچي جوتا هنيا، اتان به آئون نڪري ويس. ادا! هاڻي دل چئي ٿي ته خودڪشي ڪيان، ٻيو مون وٽ ڪو به علاج ڪونهي انهيء کان سواء، خودڪشي کان سواء. خودڪشي نه ڪر ابا، خودڪشي نه ڪر، خودڪشي حرام اٿئي. هل، تنهنجو هڪڙو ڪونهي هٿ. نه ادا. او پريان ڏس روٽو به جي ٻئي هٿ ڪون ته پوء به کلندو ڪڏندو ٽپا ڏيندو اچئي ٽپا. اڙي هاڻي. هو ڏس ڏسو هو ڏسو. اڙي ملنگ تون مون کي اها ڳالهه ٻڌاء. هن ملنگ جون ٻئي ٻانهون ڪونه آهن، ائين ٽپا ڏيندو پيو اچي ۽ تون هڪڙي ٻاهر رڳو سورن ڀري داستان پيو مون کي ٻڌائين. اڙي ها ڙي لولا، تون ايڏو خوش ڇو آهين؟ خوش؟ منهنجي هڪڙي ٻانهن ڪونهي، آئون خودڪشي ڪرڻ ٿو چاهيان، تنهنجون ٻئي ٻانهون ڪونهي پوء به ٽپا ڏيندو اچين. مان خوش؟ ڪير خوش؟ منهنجون ٻئي ٻانهيون ئي ڪونهي، خارش جي آهي بيماري، پوء ٽپا نه ڏيان ته آئون ڇا ڪريان؟ ها؟